السلام علیکم سنگت آک، انت حال احوال ءِ؟ جوڑ ارے، پین خیر ءِ، خوش ارے؟ ننے بابا یاد کیرے ہمیشہ، ننے آ کہ ارے سنگتی نم تو ہمیشہ آن ارے، داکا ودیک داسہ ننے بفک، سبسکرائب کننگ نما۔ اسہ چچڑ اس، اسہ شمورک اس، دا کریر ایلم کوئی بھاز دافتا اسہ جاگہ اسکہ چرینگارہ، گڑا اسہ دے اس چچڑ پائے داسہ یکی بارن ارغ کنین، ای کاو شکار اس کیو۔ امر کرے چچڑ ہنا میل ئسے نا بٹورا لچا، ہموکا بٹور نا بور اس کشکا بس۔ ہیس شاغار دے گوڑی سے ٹی بیٹ کریر، داسہ پائے دا داسہ ہندن کر شمورک ءِ پائے، ہرس تہٹی کوکڑ کپیس، تموس، ای کاوہ پین پٹیوک۔ دا الا ہنا شمورک ءِ ہنین گند خلکک، اخر ہن لگا ہندا دے گوڑی نا کرک آن کوکڑ کرے تما دیگ ئنا تہٹی ہشنگا۔ جڑینگ کہ ہنگ آن ہیس شکاری بس ہرا دا ہی پٹیا سنگت ءِ تینا خنتو ہرا دیگ ئنا بائے ملاکہ دا تہٹی تمانے ہشنگانے۔ دا ارمان آن تہ ہرفے امر کرے ہندا دیگ ءِ خوشا مون ٹی تینا مون بھٹ کرے تینے۔ ماتم کرسا ہنا اسہ مرس اسکہ ڈرخت اس ہندانا ماسا۔ تو ہندا ڈرخت خنا تہ پائے ایتے خبر دا ہڑدے بسوسہ نی۔ پیہن چوچہ اسوسہ انجو انتے نی مون مسن پائے دھوڑ کرے نی چھائی کرے ٹی۔ شیمو ہشنگانے ای تینا مون ءِ مون کرے نی امر کروس۔ تو دا مر تینا ہمو وختا پن منے زیریا کل پن آک زیریا ہنا کوٹ کرے تینے۔ تو وری امر کریر دا گڈ آک بسرک ہرا وختا دیر آ بسرہ دیر کنگرہ وری ہندا انت ئنا بسرہ درخت ئنا سیخا ٹی گڑا ہنارہ دیر کننگ کہ تو گڈ آک کہ بسر کہ دا مر ئنا سیخا نا انجو خالی شنک آتکو تہ پین افک مرے پائے ہڑدے بسنو امرو بجو سیخاس نے اسکہ انجو کہ ارے نا ہڈا نا پن آک نے افس پائے دھوڑ کریرے نم چھائی کرے ٹی۔ شیمو ہشنگانے چچڑ مون ءِ مون کرے نے ای پن آتے زیران نم امر کورے۔ دا تما ریش تے تینا کوٹ کریر بس۔ راہی مسر ہنار دیرا۔ دیرا بسر ہنداڑے شروع مسر دیر کننگا تو دیر توار کرے کہ ایتبو خبر ہڑدے بسرے کہ نما ریش لگاکہ دیر ٹی انجو ریش نما اف۔ پائے دھوڑ کرے نی چھائی کرے نن۔ شیمو ہشنگانے چچڑ مون ءِ مون کرینے مر پن ءِ زیریان نن تینا ریش تے کوٹ کرے نی امر کروس۔ تو دیر رست لڑد مس ہنداکا وہیسہ ہنا جواری اس اسکہ ہندا جواری ٹی تما۔ تو دیر جواری خنا تو پائے ایتے خبر ہڑدے بسر روشن اسوسہ انجو دیر انتے نے لڑدس۔ پائے دھوڑ کرے نی چھائی کرے ٹی۔ شیمو ہشنگانے چچڑ مون ءِ مون کرینے مر پن ءِ زیریانے گڈ آک ریش تیان شولانو۔ ای لڑد مسن نی امر کروس جواری ہمو وختا بوغ بو مس۔ بس۔ ٹکر ٹکر مس تما تو مالک تہ کہ بس کہ دا جواری ٹکرے پائے او جواری ایتے خبر نمے انت مس دا ہڑدے بسر جھک اسوسہ پائے دھوڑ کرے نی چھائی کرے نن۔ شیمو ہشنگانے چچڑ مون ءِ مون کرینے مر پن ءِ زیریانے گڈ آک ریش تے تینا شولانو دیر لڑد مسنے ای بوغ بو مسن نی امر کروس دا ہمو وخت تو مائی تہ کہ ہرفینے ای کہ تہ ارغ ہترنگ کہ بسنے ڈال اس کرینے بسنے۔ پائے او شیمو نے انت مس دیر دا ہیت نے سنے کرے۔ پائے دھوڑ کرے نی چھائی کرے ٹی۔ شیمو ہشنگانے چچڑ مون ءِ مون کرینے مر پن ءِ زیریانے گڈ آک ریش تے تینا شولانو دیر لڑد مسنے جواری بوغ بو مس ای بھیلے کرے نی امر کروس دا ڈال تے شاغانے کاٹم آ تینا۔ ہڑسینگانے ارا ہوغسا ہنانے بلہ ہندا مائی نا لمہ گوفت اس گوفینگ ٹی مسنے۔ خنانے تہ کہ دا ڈال کاٹم آ پائے او بے بخت انت مس نے پائے دھوڑ کرے نی چھائی کرے ٹی۔ شیمو ہشنگانے چچڑ مون ءِ مون کرینے مر پن ءِ زیریانے گڈ آک ریش تے تینا شولانو دیر لڑد مسنے جواری بوغ بو ارے کنا بھیل ای ڈال تے تینا کاٹم آ شاغ دا خلکنے تینے مائی ڈکے ڈھیر مسنے مائی کھسکنے دا شیمو نا نی ہندا سمجھ کہ بس ہندا۔